سلام دوستان، خوش آمدید به کانال پخت و پزهای خانگی. ما امروز همراه یک نمود کاکلت تیار میکنیم با مرغ و کارتوشکا. بینهایت با لذت است. باری دوم تیار میکنم. راستی محصولات به ما لازم است. من 250 گرم 250-300 گرم مرغ آبپز، 4-5 دانه کارتوشکای آبپز، سیر لازم است 100 گرم سیر، یک دانه تخم، 2-3 قاشق آرد، نمک، приправа، یک چند болгари خشک و сухарик، یعنی نانی کوفته شده طلقان. من مغازبه میفروشد، مغازبم تیارش میفروشد. من سухарик پنیراویچنی، این یعنی برای کاکلت استفاده برید. این نانی کوفته شده خودمون اینو تیار کنیم میشد. من این محصولات ها برای کاکلتی ما لازم است. ما در اول من این کارتوشکامو پیوره میکنیم. شروع من کارتوشکامو پیوره کریم. شروع اکو من مرغ آبپز، من سیر، من приправа ها، сухарикам درونش به همراه میکنیم، یعنی نانی قاق کوفته شده. من 2 قاشق آرد، یک دانه تخم برای همه محصولاتمو قپیدنش. سухарик باشد همه محصولاتمو شیره دار میکند، یعنی همین برای کاکلت نان استفاده بریم کو برای این کاکلت باشد ما سухарик استفاده بریم، یعنی شیره دار میکند. آردم همین رول اجرا میکند. سیر برای با لذت شدنش. ما همه محصولات با دست همراه میکنیم برای اینکه شروع محصولات ما آمیخته شود. همه محصولات سخت شروع آمیخته میکنیم که همش خوش رو آمیخته شود. کاکلتی ما بینید با لذت میبید، ملایم، خوشخور برای فرزندا بنهایت نغز ملایمک شروع میخورن. مرغ آبپز فایدهش است. خدا ما خانه تیار کنیم برای فرزندا نغز. خیلی اینا با ما تیار کرده میتونیم холодильник بمانیم. холодильник морозильник بمانده با خیلی هر بار لازم شود گرفته پخته استفاده برده میتونیم. نگاه کنید چه شیره دار اومد. یعنی همه محصولات ما الکی پخته شدگی، یگان قطعه از اینجا خامش نیست. خیلی آرد ما از این روغن پخته میگیریم. نه محصولات ما تیار. من چه شیره دار اومد. بسیار آمیخته کردم میگیریم که همه محصولات ما شروع شیره دار شود. محصولات ما تیار. اکنون ما چه کاکلت تیار میکنیم. من مرغ پخته استخوانچاش جدا کردم برای کاکلت. یعنی کاکلت چه تیار میکنیم مانندی مرغ تیار میکنیم. ما من میگیریم کلانتر خواهید کلانتر، میده خواهید میده تر میگیریم که ما همینه مبینش به یک تا می استخوانچه میمونیم. استخوانچه مونده شروع محکم میکنیم. نگاه کنید چه شد، تیار شد. همشه همین طبع تیار میکنیم با همین استخوانچه. همه کاکلت ما همین طبع کرده تیار میکنیم. یعنی استخوانچه مبینش مونده تیار میکنیم، یعنی ماننده همین پاچه مرغ میشد. یعنی همیشه همین طبع تیار میکنیم، یعنی ماننده همین مرغ میشد. مثلا اگر خوراک تیار کنید، خوراک تیار کنید کارتوشکای فری پخته خیلی یانش به همین کاکلت تیار کرده مانیدگاه خیلی ماننده مرغ میشد. نکی بینهایت با لذت خوردنش نغز برای بچه ها فایدهش است. نه همین پاچه مرغ نمانده، استخوانچه مرغ نمانده خیلی تیار کنیده میشد. کاکلت تیار میکنیده میشد خیلی برای فرزنده شفق آور. برای همین من هم فکره تیار کردم.
мана котлети мо тайёр. Аку мо ина равғанба мепазем. Барои пухтани равғанаш ба мо чӣ лозим? 2 дона тухм, мана сухарик бо мана орд. Мо ҳамин ба котлетамои меғелонем ва дар равған мепазем. Мана мо котлетамоя аввал орд ба мезанем. Барои чӣ орд ба мезанем? Мо аввал орд бизанем, котлета кушодашавиба намемонад. Орд ба баъд тухм ба шурӯъ тухм намиҷоша тухм мекунем. тухм карем, аку мо сухарик ба мезанем. Котлетамоя ҳамаҷош сухарик шавад. шурӯъ ҳамаҷоша орд мекунем. котлети мо бояд чӣ хел шавад? Орд, тухм ва сухарик ба мана зада аку равған ба пухта мегирем. Мо ҳамина шурӯъ. мана мо равған гирифтем сковородка ба аку якта ҳамин котлетамои меандозем. равған ба бисмилла. ҳамаша шурӯъ меандозем то сурх шуданаш. то сурх шуданаш нигоҳ медорем. мана чапта мекунем. инчунин шурӯъ сурх шуд. ин котлетамоя ку мо чапта мекунем. мана котлети мо ҳам пухт. сурхак шуд омад. ҳамаша мегирем аку. мана чӣ гуна мебинед? Котлети мо ҳам тайёр шуд. мана чӣ хел сурхак шуд омад. дарунаша резакрем бинем. мана даруни котлета резакрем бинем. даруни котлети мо чӣ хел омадааст? даруни котлети мо аҷоиби болаззат омадааст. аз сабаби ҳамаш пухтагӣ, яъне мурғо мо обпаз буд, картошкаи обпаз, барои ҳамин рангаш ҳамин тавр. чӣ хел иштиҳоовар. шумо ҳам ҳатман барои наздикони худ ва фарзандони худ тайёр кунед. канали моро дастгирӣ кунед, подписатсия кунед ва ёру дӯстоя даъват кунед. иншоалло боз видеоҳои беҳтару беҳтар мешавад. хайр, то видеоҳои оянда дар паноҳи худо бошед.